ou à l'intérieur. Très bien. Donc d'abord, ensuite, l'adhérence. L'adhérence. Soit I inclus dans Rn, un point X de Rn est dit adhérent à U si toute boule ouverte contenant X contient au moins un élément de U. رد البال مزيان. parce que نقول لك بأن X راها adhérent à U si إذا كانت يعني toute boule ouverte يعني أي بول خديتيه خصو يكون ouverte bien sûr contenant X يعني يضم X ولا ينتمي إليه X contient au moins يعني كيقبل أو لا يضم أيضا au moins على الأقل un élément de I يعني على الأقل كيعدو واحد élément من I. Très bien. Donc مزيان l'adhérence de I notée à U ou U bar يعني l'adhérence U ou la U bar U bar هي l'adhérence de I donc l'adhérence de I est l'ensemble des points adhérents نفس l'intérieur donc يعني واحد عندنا les points adhérents شنو قلنا les points adhérents يعني ناخذوا كيف ما خدنا واحد البول اوفرت كونتوني اكس يعني تضم اكس خاصنا نلقاو فيها هذيك البول اللي خدينا نلقاو فيها على الاقل واحد العنصر من اي تري بيان دونك يعني خدينا توت لي زيكس او توت لي بوين اديرون درناهم في واحد المجموعه سميها اديرونس دو اي تري بيان دونك تري فاسيل بيان toujours l'adhérence est de I est fermée très bien donc نكتبها هنا si U est fermé équivaut I égale à l'adhérence de I. Ok, on a U toujours inclus dans l'adhérence. Très bien. Par exemple, on a une partie U كيف ما كانت ouverte ولا fermée c'est ça. Très bien. اوكي باغ اكزومبل ناخذ حنا اوفرت اوكي يعني لاديرونس كيجي كيكملها اوكي كيجي كيكملها يعني كتولي خصها تكون باغ اكزومبل هذه اوفرت يعني هاد لي زيليمون ما عندهاش واحد لي زيليمون يعني خدينا واحد لي زيليمون درنا واحد البول نلقاو هاد لي زيليمون بارتين با دونك هادي غنقولوا باغ اكزومبل اوفرت اوكي او لا فيرمي في هاد الحاله دونك فيرمي خصها تكون يعني لاديرونس يكون فيرمي فاش كنقول اوفرت خاص يكون يعني باغ اكزومبل هنا ما يكونوش لي زيليمون او لي بوين ابارتيان ا U اللي كنا كنقولوا اوفرت يعني هنا ما خصناش نلقاو علاش باغ اكزومبل صح خدينا واحد البوين هنا دونك درنا واحد البول دو غايون ار ايزو سونتر اكس ان بوين دونك on déduit que les éléments ça n'appartient pas à I. OK donc هنا كيجي l'adhérence كيقول لك بان x اسمع مزيان x de Rennes adhérent de I يعني باش كنقول adhérent de I si toutes les boules ouvertes يعني كما خدنا باغ اكزومبل هذه واحد البول اوفرت اوكي كونتيا اكس ها هي كضم اكس اللي هو باغ اكزومبل هو السونتر ديالها كونتونون او موان ان اليمون دو اي فين هما لي زيليمون اللي من ها هما هنا باغ اكزومبل هذا هما لي زيليمون اوكي يعني هذه هي دونك سا باغ اكزومبل سا نسميها انا هي لاديرونس هذه اللي بالروج اللي هي لاديرونس واللي داخل فيها par exemple ça هذه هي I اللي بالنوار وبالروج par exemple هو l'adhérence de I دونك انا غير درت هو يعني U ما عرفتش كيفاش نقول لكم ولكن هذا U يقدر يكون فيرمي يقدر يكون اوفر مي l'adhérence toujours fermée très bien donc bien donc ماشي شي حاجه صعيبه bien donc دابا ندوزو الفرونتيير donc on appelle frontière de I notez FRU l'ensemble donné par يعني هذه définition FRU frontière de I égale à l'adhérence moins l'intérieur يعني l'adhérence moins l'intérieur كيفاش باش تفهموني مزيان شتي هذه البارتي هذه فيها l'intérieur وفيها l'adhérence وفيها الفرونتيير هي مجرد واحد سميتو من هذوك اللي درنا بول اوفرت بول فيرمي ودرنا سفيريك او ياك سفير اوكي دونك باغ اكزومبل الانتيريور بحال اللي درتي بول ولكن دابا المشكل في البول انها كيكون عندها غيون يعني غيون كيكون يعني عباره عن كره اوكي بول كره مي الانتيريور حنا كنقولوا انسومبل كيلكونك
باغ اكزومبل صح ماشي بول كتكون يعني داير اوكي تخلي لانتيريور لا دونك بول اوفيرت راه بحال لانتيريور فاش لي كونديسيون ديالها يعني لوفيرت دونك لانتيريور توجور غادي يكون اوفيرت تري بيان لاديرونس بحال اللي قلتي بول فيرمي يعني توجور غتلقى لاديرونس فيرمي الفرونتيير هو هذيك السفير يعني هذوك الجوانب اولا هذيك لا سيرفاس اللي دايره بالكره هنا لا كتشوف هذيك لا سيرفاس اللي دايره بهذيك لونسومبل اولا بهذيك البارتي من ار ان تري بيان هذا هو يعني هذا هو المعنى بيان دونك تري بيان دونك نمسح باش نعطيكم واحد البروبوزيسيون ديال لانتيريور لاديرونس اي فرونتيير بيان proposition. Donc, soit واحد I une partie, soit I inclus dans Rn, يعني une partie non V de Rn. Très bien. Inclus dans Rn. Donc, شوف مزيان هذه proposition. اليوم غادي نمونطري اصلا باينه دونك غير غتستعمل لي ديفينيسيون اللي قبل دونك بروميير كونديسيون كيقول لك x appartient à l'intérieur du i équivaut quoi قلنا شنو i toujours ou l'intérieur du i toujours قلنا مالو ouverte donc il existe r واحد réel r strictement positif tel que la boule de centre X et de rayon R inclus dans I. يعني هذه هي l'intérieur de I. هذه définition فاش نقول لك واحد l'élément أو لا واحد vecteur appartient à l'intérieur de I équivaut il existe واحد الغيون tel que la boule de centre X et de rayon R inclus dans I. Très facile. Bien. Donc deuxième proposition. Donc, qui veut dire que x appartient à l'adhérence, يعني U bar, équivaut. Il est quel que soit, il existe quel que soit, il existe R. يعني غنوجد واحد R ولكن بس كنقول quel que soit يعني كيف ما خدتي R بوزيتيف خاص تكون هاد الكونديسيون فغي باش نقولوا بان x appartient à l'adhérence. ودرنا quoi درنا la boule du centre X et le rayon R ودرنا ليها l'intersection مع U خاصنا نلقاوها ديفيرون لونسومبل في هذاك الشيء علاش درنا هنا شوف مزيان درنا كونتيا X شوف X ديغا دو اديرون ا سي توت بول اوفيرت يعني واحد البول اوفيرت اوكي كونتون X يعني تضم X ها هو X في الحالة هو السونتر ديالها كونتيان او موان يعني او موان ان اليمون دو اي شنو كيعني هاد الفخر او كونتيان او موان ان اليمون دو اي يعني لانترسيكسيون ديفيرون لونسومبل فيد هاهي استعمل ديفينيسيون باش ندير بروبوزيسيون تري بيان دونك بقات لنا troisième proposition x appartient quoi à frontière équivaut quoi quel que soit R positif, quel que soit R positif. On va dire l'intersection entre la boule du centre X et le rayon R avec quoi I خاصنا نلقاو différent l'ensemble V. On va dire l'intersection de la boule du centre X et le rayon R مع le complémentaire de I qui رمزوا لي بالرمز درناها قبل ok complémentaire de I يعني complémentaire de I dans Rn très bien يعني التكمله ديال I في Rn يعني الكماله ديالها très bien donc différent aussi l'ensemble vide très bien donc يعني كيف نكتب بحال هادي يعني بحال اللي قلتي هادي قلتي عندنا واحد البول كيلكونك اوكي توجور خصنا نلقاو بان لاديرونس خصو يكون فيرمي
اوكي واحد اي يعني ما عرفنا واش اوفيرت ولا فيرمي ماشي سوقي اي كيلكونك ياك. وغادي نجيو لانتيريور دو اي غادي نلقاو بان غنلقاو واحد البول توجور خاصها تكون باردون واحد البارتي اولا واحد لونسومبل خاصها تكون مالها اوفيرت باغ اكزومبل. انا غير باش نفهمكم وصافي دونك ما خصنيش ندير بحال هكا اوكي غير باش يعني تيماجينيو معايا هاد شنو كيوقع. تري بيان دونك خاصنا نسيرو في ليسباس دونك انا خاصنا نقدر نتخيلو ليكم دونك يعني نتوما حاولوا تخيلوا بوحدكم دونك انا كنحاول غير نوصل لكم فكره باش تعقلوا عليهم. تري بيان دونك لانتيريور صا دونك فاش كنقول ان لانتيريور يعني خص يكون اوفيرت يعني خصنا نلقاو واحد لي زيليمون هنا صا باغ اكزومبل صا توجور صا فاش غنديرو لا بول صا واحد الغيو هنا توجور غادي نلقاو ان كلي دون اي ها هي الكحل هي النوار اوكي. دونك فاش كنقول اباشي لاديرونس دونك لاديرونس صا كيلكو سوا اير بوزيتيف كيف ما خدتي واحد اير بوزيتيف la boule, par exemple ça ou x, ok? Donc la boule de centre x et du rayon R, l'intersection avec i, I, donc toujours ça nous différents ensembles vides. يعني هما éléments appartiennent i. Très bien, donc l'intersection différents ensembles vides. بالنسبة للفرونتير donc هي بينا هو l'adhérence moins l'intérieur. donc غادي يبقى لنا غير هذيك السيرفاس. Très bien, يعني خصنا نديرو باغ اكزومبل خلينا واحد سميتو ابارتيان الفرونتير دونك باغ اكزومبل سا اوكي. دونك توجور غادي نلقاو كيف ما خدنا واحد الغيون ار دونك لا بول دو سونتر اكس اي دو غيون ار دونك باغ اكزومبل سا خصنا نلقاو يعني لانترسيكسيون مع اي خصنا نلقاو لو ديفيرون لونسومبل في ثنيه اي هي هادي هي اللي تحت هادي اللي هنا ياك. وبالنسبه مع الكومبليمونتير دو اي اللي هو صح خليت هو ديفيرون لونسومبل فيد دونك لانترسيكسيون صح دونك توجور غادي نلقاو ديفيرون لونسومبل فيد بيان. دونك نعطيو شي اكزومبل باغ اكزومبل l'intérieur du boule de centre O et du rayon 2 par exemple, ok, égale toujours la boule ouverte du centre O et du rayon 2, ok. L'adhérence de la boule 0 O2 égale à quoi? Donc l'adhérence égale toujours غادي يكون كيساوي quoi? كيساوي لا بول فيرمي. دونك ولا نديرو على هاد الشكل يعني باش ما نتخلطش لين الكتابه. l'adhérence l'adhérence de la boule du centre O et du rayon 2 donc toujours égal à le boule fermé du centre O et du rayon 2. Très bien. بالنسبة الفرونتيير دونك الفرونتيير ديالنا هي واحد لونسومبل باغ اكزومبل زيرو دونك يعني فاش كندوي على او يعني كندوي على l'origine. Très bien. Donc frontière de P entre O et le rayon 2 égale l'ensemble X appartient par exemple هنا كندوي على Rn en général tel que distance entre O et X égale 2. les rayons نكتبو هادي ولا نكتبو عاوتاني لا نورم دو X égale 2 بحال حيت X moins 0 دونك توجور كيبقى X. تري بيان دونك نتمنى تكونوا فهمتوا l'intérieur l'adhérence frontière. دونك كيف مشيتو هذه ديرنيير بارتي دونك كنتمنى يعني تكونوا استفدتوا شويه بس دوزيام شابيتر غادي نشوفوا فيها سويت دون ار ان بيان دونك بون كوراج.